السلام علیکم، امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک، جتھے بھی ہوسو خوش باش ہوسو۔ میں محمد کلیم، تساں تکی رہے ہو اپنا کشمیر۔ اج اس ٹائم اساں موجود ہیں اپنے گھراں نے کول ہی، آری پر۔ اس سائیڈ تکنے ہوسو نقیب بھائی اگ بالی رہے، اور اس سائیڈ تکنے ہوسو کافی سارا سامان۔ تساں سامان تکی تے سمجھی تے گئے ہوسو کہ اج اساں کوئی ڈفرنٹ کرن گئے آں۔ ویسے تاں تساں کی اساں روز ذرا ولاگنگ تے دسنے رہنے آں، ولاگنگ علاقے بھی دسنے رہنے آں، بازار بھی دسنے رہنے آں، لیکن اج اساں سوچا کہ کچھ ڈفرنٹ کرنے آں۔ اج اساں کوکنگ کرساں۔ اور اس سائیڈ کیمپ بھی اساں کول موجود ہے، اس کی کچھ بندے کیمپ آخنے اور کچھ بندے اس کی ٹینٹ بھی آخنے۔ اور اس علاوہ اس سائیڈ کڑاہی، تیل، پیاز، تھوم، جیہڑی جیہڑیاں چیزاں اج اساں استعمال کرساں، او اگے چلی تے تساں کی دساں وی، اور اساں کیا کچھ بناساں، او اگے چلی تے تساں کی دسنے آں۔ ہن سب سے پہلے اساں لاساں اتھے کیمپ۔ پہلے آلی سائیڈ اساں ٹاٹ آندا، ٹاٹ ڈاساں، اس نے اوپر دری ڈاساں، اس کے بعد اساں لاساں اتھے کیمپ، اور اس کے بعد تساں کی سارا کچھ دساں۔ اج نی ویڈیو انشاءاللہ مزے نی ہوسی، سو ویڈیو فل واچ کرنی اور ویڈیو کی ہنے لائک کری رو اور چینل کی سبسکرائب کری رو۔ ٹھیک ہے نا؟ ادھر ہے۔ تساں سوچی رہے ہوسو کہ انہیں پہلے ٹاٹ ڈایا، اس نے اوپر دری نہ کیاں ڈائی ہے۔ اس اس وجہ سی دری ٹاٹا نے اوپر ڈائی کیاں کہ بارش ہوئی ہے، جس نی وجہ سی تھوڑی جی زمین گیلی ہے۔ اس پھر سوچیا کہ شاید تھوڑا بہت چکڑ لگی جائے دری نال، اس مارے اساں تھلے پہلے ٹاٹ ڈایا ہے۔ ہن اساں اوپر لانے آں کیمپ۔ تھوڑا جیا اسی پچھا کرنا پئی گیا، میں تھوڑا لائی پر کری اوڑاں اس کی۔ دھپ سی تھوڑی دیر زیادہ تے اس مارے۔ کلیاں نی نال ہی اس نے ٹھوکی نے تاکہ مضبوط ہوئی جائے صحیح۔ سیٹ ہوئی گیا؟ سیٹ ہوئی گیا۔ ہاں جی نقیب بھائی۔ تکو سو جی، اس جیہڑا اتھے کیمپ لایا، اس نے اندر آئی گیا۔ ماشاءاللہ زبردست چیز ہے۔ اس ایک باری پنڈی گئے سی، پنڈی سے اساں آندا سا، اس وجہ سی کہ بعض اوقات اساں اگر کدے کیمپنگ کراں تے اساں اس کی استعمال کراں۔ اج اساں استعمال کیتا ہے، کافی بڑا کیمپ آ، اور اس سائیڈ تقریباً چار بندے اس نے اندر ایزیلی مٹی سکنے، اتنا بڑا ہے۔ اس سائیڈ تکنے سو، اور اس چو بندے نے اندر حصہ۔ اساں انہاں کو پچھیا بھی سا کہ چار بندے مٹی سکنے، انہاں آخیا سا کہ چار بندے اس نے اندر مٹی سکنے۔ ہن اساں تیار کرنے آں جیہڑی اساں چیز پکاساں، اگے چلنے آں اور تساں مزید دسنے آں۔ اساں تھوم چٹی رہے آں۔ امین بھائی تیل پائی دے، پہلے اس کڑاہی کی تیل پاساں اور اس کے بعد اگی پر رکھساں۔ اگ بھی پئی بھی ہے۔ اس سائیڈ مرچی، اس سائیڈ سکا دھنیا، اس سائیڈ لون، اس سائیڈ ادرک، اس نے نال زیرہ تے نال نیلیاں مرچاں، اور اس سائیڈ پیاز، اس سائیڈ دہی، اور اس سائیڈ اگ تے کڑاہی۔ دیسی جا ماحول آ۔ ہن اساں سب سے پہلے پانے آں پیاز، بسم اللہ الرحمن الرحیم۔ اساں جی اج بنائی رہے آں چکن قورمہ۔ پیاز اساں واپس کڈی دا اور ہن اساں پایا اس نے اندر چکن ہے۔ اور اے جس ٹائم رنگ تھوڑا تبدیل کرسی، اس لے اساں مزید چیزاں اس نے اندر پاساں۔ اج اساں تساں چیک کراساں چکن قورمہ کس طرح بنانے۔ اساں تے گوگل پر تکی تے بنائی رہے آں۔ تے انشاءاللہ جس طرح تیار ہوسی، اس لے تساں کی چیک وی کراساں اور جیڑی جیڑی چیزاں اساں اس نے اندر پاساں، او نال نال تساں کی دسنے رہساں۔ اور مزید ہن نال نال اس کی لانے رہنے آں تاکہ اے صحیح رہے۔ اگ تھوڑی جی سلو ہوئی گئی ہے، اگی تھوڑا کرنے آں تیز، کیونکہ دھواں اٹھی کھلتا۔ فل دیسی ماحول آ۔ اس سائیڈ اساں پیاز تے دہی گرائنڈ کیتا مشیناں ہی، اور ہن اساں پاساں اس نے اندر۔ تکنے ہوسو چکن وی اپنا رنگ تبدیل کری گیا۔ اساں جی ہن بن گیا پیاز تے دہی۔ جیڑا پیاز اساں اس نے وچوں کڈیا سا، اس کی اساں گرائنڈ کیتا، اور گرائنڈ کرنے سے بعد ہن اساں بانے پے آں۔ پتہ نہیں بنسی کس طرح نی۔ اساں اپنی طرفوں چلو کوشش کری رہے آں، بنائی رہے آں۔ پیاز تے دہی گرائنڈ کری تے پایا سا، اس کے بعد اس طرح نا رنگ اس نا ہوئی گیا۔ ہن اساں مزید چیزاں اس نے اندر بانے آں۔ امین بھائی ہن مسالے بن گئے۔ اساں قورمہ مسالہ پائی رہیا۔ اس توں علاوہ ہور جیڑے مسالے او بن گئے۔ قورمہ مسالہ اس نے اندر پایا، اس توں علاوہ اس نے اندر ہلدی پائی، مرچی پائی ہے، تے سکا دھنیا پایا، اس توں علاوہ نمک پایا، اور ہن اس نے تکنے ہوسو شکل ماشاءاللہ اس طرح نی ہوئی گئی۔ ہن تھوڑا جہا اس نے اندر امین بھائی پانی پاسن۔ اے چیز جی تکنے ہوسو، اس کی آخنے سل۔ جیڑے پرانے بندے جنہاں نی عمر 40، 50 سال ہی، او تے سمجھنے ہوسن کہ سل کیا چیز ہونی ہے۔ پرانے دور کس طرح نی ہونی سی، کوئی چیز ٹوٹنے مارے استعمال کرنے ہونے سی۔ ہاں جی ناظرین، اساں نی الحمدللہ ہانڈی ہن ہوئی گئی ہے تیار، تساں چیک کرائی نے، اساں لائی رہی ہے چولہے پروں۔ اس سائیڈ ماشاءاللہ چیک کرو جی، چیک کیتی ہے تھوڑی جی، تے اس طرح تے ٹیسٹ ٹھیک لگی ہے۔ روٹی وی آئی گئی ہے، نقیب بھائی ہور گئے وے سپرائٹ نی بوتل آننے مارے اور کرو ڈونگا آننے مارے، او آنسن تے فیر اتھے کھاساں۔ اس سائیڈ نے اے وی آئی گئی ہے، اے وی پھرنی تھرنی ہے، کیا کرنی ہے؟ ہیں؟ تے ہن فیر نقیب بھائی آسن، انہاں انتظار کرنے پے اور ٹائم ہوئی گیا جناب والا تقریباً 6 بجے تے 48 منٹ۔ اس سٹارٹ کیتی سی تقریباً 4:30 بجے۔ لیٹ اس وجہ سے ہویا کیونکہ اس فرسٹ ٹائم اس طرح نی بنائی رہے سی، تجربہ کونی سا، تے فیر تھوڑا جہا لیٹ ہوئی گیا کم۔ تے نیکسٹ انشاءاللہ جلدی بناساں۔ تے ہن فیر اس کھانے آں، تے نال فیر تساں دسنے آں ٹیسٹ کری تے۔ تو کھاسی نا، چپ۔ ہن جی سارا کچھ تیار ہے، اور نقیب بھائی گئے وے ادریس بھائی کی جگانے مارے، کیونکہ او ستے، اور اس سائیڈ چاچا وی آئی گئے۔ تے چیک کرسن، چیک کرو تے دسو کیسا ٹیسٹ تساں لوگ بنانے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جیسا ہے۔ ہاں، بسم اللہ۔ تھوڑا تھوڑا چیک کرو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے، زبردست۔ چلو جی، ہن ادریس بھائی اچھنے پے، او وی آسن تے فیر اساں وی کھانے آں۔ چلو، او آئی جاسن، اساں شروع کرنے آں، نقیب بھائی وی آئی گئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں آپوں چیک کرنا آں، فرسٹ ٹائم کوکنگ دا فرسٹ ٹائم۔ او وی چکن قورمہ۔ امین ہور کوکنگ نے کاریگر ہوئی گئے۔ بالکل۔ ہن دا مسئلہ ہی کوئی نہیں۔ ماشاءاللہ زبردست، مزہ آئی گیا۔ آئی گیا جی ادریس صاحب وی۔ ادریس صاحب ہن چیک کرسن تے دسن کہ کیسا ہے۔ اچھا بنیا۔ اچھا ہے، ٹھیک ہے۔ ریئلی۔ اور اس سائیڈ نقیب بھائی، نقیب بھائی تساں دسو، تساں ادھا کھائی چکے ہو، دسو ٹھیک ہے؟ ماشاءاللہ بہت زبردست ہے جی۔ اچھا جی، ٹھیک ہی گیا۔ ہن جی اساں نال موجود ہے فائنلی امین بھائی۔ جو کہ پہلے کیمرہ مین نے فرائض انجام دئی رہے سے، ساریاں نی انہاں ویڈیو بنائی ہے۔ ہن اساں انہاں کولوں پچھنے آں کہ اے کیا آخنے کہ کیسا ہے کھانا۔ صحیح ہے، زبردست۔ ماشاءاللہ جی، اور اج نی ویڈیو امید کرنے آں تساں پسند آئی ہوسی، کمنٹ کری تے دسیا کہ ویڈیو کیسی لگی۔